بابا او او بيت صحيح هيڏي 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 هي ڪاڏي صفا سيٽيو ٿو وڃي سيني کي هيئن ڪيون. وڃان ٿو ڪنهن ڪم سان، ڇو خير ته آهي؟ آهي ته خير، پر ٻڌ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو صابو آهي. صابو، اهو صابو، صابو هار ڏنا، ڏني هار پاتا، اهو نه؟ هاڻي ڪم جي ڳالهه ڪر ڏني جا پٽ. اڙي ڳالهاء تميز سان. مان هن ڳوٺ جو رئيس آهيان، ڪو لنڊو لوفر نه آهيان جو سينو تاڻي ٿو ڳالهائين. خبر آ، خبر آ تون جيڪو رئيس آن، تو جهڙا رئيس چوڪن تي پنندا آهن اڇا ڪپڙا پائي. معاف ڪر بابا. معاف ڪر بابا، ٽڪي جو ماڻهو الائي ڪيترو ڳالهايو، ڇورا ائين بس بانڀريا ٿا وتن، مان ڪو ائين آهيان ڇا؟ مان بابا ائين وڏو ماڻهو آهيان، ڄاڻ هو به اچي ٿي، ڄاڻ پهتي، وڏو مسئلو ٿي ويندو. ٿورو هيئن ٿي، هيئن ٿي بيهه. ڳالهه ته ٻڌ، هي ڪاڏي هيئن سوا ٽنگريو ٿو وڃي؟ اڙي ابا مان جاڏي به وڃان تنهنجو ڪو ڪم آ ڇا؟ ڳالهه ته ٻڌ، شرم اچئي ٿو. مڇان ڏس پنهنجون، ٽوپي ڏس، ههڙا ڪپڙا پائي ۽ چوڪ تي بيهي پني ٿو. هل. ڪاٿي ٿو پنان پنجل، مان ته هيئن ماڻهن سان ڳالهايان ٿو. الائي ڇا ٿيو آهي هن ڳوٺ جي ماڻهن کي، جيڪو اچي ٿو پني ٿو. اچي ٿي اها به اچي ٿي. مان به اڄ پروگرام ٺاهي بيٺو آهيان بس الله مالڪ آ الله مالڪ آ پئسو به جام هٿ ڪيو اٿم اچي ٿي اچي ٿي ڄاڻ اچي ٿي. مان وٺان مون کي ڏي. ڇا ڇا وٺين؟ بس مان وٺان مون کي ڏي. ڇا ڏيائين؟ پئسا. پئسا؟ ها. پئسا ته پٽ جام آهن، پورا 5000 آهن. اهي توکي جاڙا ڏئي به ڇڏيان، پر ان جي لاء توکي منهنجو هڪڙو ڪم ڪرڻو پوندو. ها ها حڪم پر ڪر، حڪم آ تنهنجو. جيڪڏهن حڪم جي ڳالهه آ نه، هيڏي آ. او اها ڏسي ٿو سهڻي شهزادي ڇوڪري ٿي اچي سوا پريء جهڙي. اها جڏهن هتي اچي نه، ان جي سامهون وا تون مون کي منٿون ڪجانء، پيرن تي ڪري پئجانء، صفا لولو ڏاڍيون ڪجانء، چئجانء رئيس مان غريب جي مدد ڪر. ٺيڪ آ؟ ها ها مان سمجهي ويم. پڪ نه؟ ها پئسا ڏي. پهتي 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 هوشياري پهچڻ واري ٿي اچي اچي اڙي لئي ڪرائجو اچي. او رئيس او رئيس ابا او رئيس محمود آ اڙي وڏو سکي وڏو سکي 2-3 هزار ڏي ته مان پنهنجي اکين جو علاج ڪرايان. ڪاڏي رئيس؟ اي رئيس هيڏي آ لانتي. رئيس هيڏي آ. رئيس 2-3 هزار ڏي، مدد ڪر مدد ڪر ته مان پنهنجي اکين جو علاج ڪرايان. بيٺو آهين؟ بيٺو آهيان بيٺو آهيان، تون ڪم جاري رک. مون کي خبر پئي آهي رئيس تون حاتم تائين جي خاندان مان آهين، جيڪو تو وٽ ايندو آهي لک جا لک ڏئي ڇڏيندو آهي. پهرين ٿو پوان ابا. اڃا اڃا هيٺ اڃا. پهرين ٿو پوان ابا، مدد ڪر. او رئيس ڪاڏي وئين؟ بيٺو آهين ني؟ هي وري ڪهڙو سکي آ؟ هي ڪڏهن کان سکي ٿيو آ وري؟ رئيس او وا مان ٻڌو آ ته تون حاتم تائي جي کل مان جنم ورتو آ. ڪل نه ٽيون ڏينهن به هڪڙي غريب کي ڪتي جي علاج لاء 25,000 ڏنا. مون سان به مهرباني ڪر. مان پهرين دفعو ڀوائي هلان. ڪاڏي وئين رئيس؟ هيڏي هيڏي هيڏي. رئيس ثواب کٽ. حياتيء تي ڀروسو ناهي، ڏيس پئسا، رڳو مڇون ٿو مهٽين. اي حسينا، اي سهڻي دوشيزه، جيڪڏهن تون چوين نه، مان هن کي رڳو پئسا ائين هزارين ڏئي ڇڏيانس، 10,000 ته هاڻي ئي ڏئي ڇڏيان. او ادي، او ادي، او ڀيڻ ڪاڏي وئي آ؟ هيڏي لعنتي، هيڏي. چويس. ٿورو ڪم کي وڌاء، اڃا ڪم کي وڌاء، علاج سان گڏو گڏ الائي گهڻا ڪم ڪرڻا آهن. خدا کي وڃ، ڪاڏي وئي آ؟ چويس. ٿورا وڌيڪ ڏيس، ٿورا وڌيڪ ڪريس. بس. ڏيس نه، ڪهڙو منهنجي گهران ڏينديس. ڇڪل ڏس شيطانن جهڙي، وري وس به انسانن جهڙا. صحيح چيو ٿي ادي، صحيح چيو ٿي منهنجي امان ڏاڏي. هي بلڪل ائين آ، چارئي پهر چوڪن تي بيهي. پرايون نيڻيون تاڙيندو ٿي. ها الا اهڙو ٿي صفا. اڙي بس انڌا، پئسو به منهنجو، گلا به منهنجي، ٺوشوڻي نڪ نه ڀڃي وجهان. توبه. ڄائين ٿو نه، چپ ڪري بيهه. توبه توبه، نه نه اما مان ڀلي ويس ڀيڻ، مان ڀلي ويس. رئيس ته ڏاڍو ڀلو ماڻهو آ، ڪتن کي، ٻلن کي، ڍورن کي، ڍڳن کي، گڏن کي به پئسا ڏيندو اٿئي. اهڙو ڀلو حال آ. اچي اچي هي ٿي پورا 5000 ٻيا، معنيٰ 10,000 ٿي، 10,000 هاڻي انڌا فيڪ I D. نه پنج نه مان 500 ڏيئي. پنج؟ ها. اڙي باقي گهٽو ڏيئين ڇا نڀاڳا، پنج پهريان ڏنا مانء، پنج هاڻي ڏنا مانء، خدا جو قسم مان ڪيترو پاڻ کي تنهنجي ڪري لٽايان. مان ٿي چوانء پنج ٻيا به ڏيس. ٻيا به پنج؟ ها. اڃا به؟ اڙي ڳالهه ٻڌ، اهي ته ڏنا مانء، ٻيا به پنج، اڃا وري ٻيا به ڏيائين، سمجهه ڪونه ڪي ڏنا مانء. رئيس الله ڪندو وات ۾ جهاڪو ئي نه ايندو جي مون کي ٻيا پنج، ٽيان پنج، چوٿان پنج، پنجان پنج ڏيندي نه، پئسي جي گيم آ، پئسي جي گيم آ، دعائون ڪندو مان. تنهنجو ته بب ئي نه ڀربو انڌا، فيڪ I D. چڱو ادا انڌا، هاڻي مان هلان ٿي، دير ٿي وئي آ، منهنجا ننڍڙا روئيندا هوندا. ننڍڙا؟ توکي ننڍڙا به آهن ڇا؟ اڙي انڌا، هن کي ننڍڙا به آهن ڇا؟ اٿي جا. ننڍڙا ڇا، مون کي مڙس به آهي، مان پرڻيل آهيان. پرڻيل به آهين؟ ها. او بلي بلي ڪي ٽٽ گئي تڙڪ ڪر ڪي، هائي ماري ڇڏيو. ننڍڙا به آهن، مڙس به آهي، پئسا ته منهنجا ويا آهن. مان چوان ٿو پٽ ڪڍ پئسا، ڪم سڄو خراب ٿيل آ ابا. او ادي، ادي مون کي به وٺي هل، ادي جني کي گڏ وٺي هل. ادا تون ڪاڏي ويندين؟ تون ڪاڏي ويندينء؟ ادا مان ته ڳڙهي موڙ تي ويندس. هل انهي به ڪا هوندي اسپتال، وٺي هل نه مان پنهنجي اکين جو علاج ڪرايان. اڙي مان چوان ٿو بيهه هتي، اکين جي علاج جا سڪا، هتي بيهه. او ادي، ادي وٺي هل، سمجهه نه ادي، وٺي هل. اڙي بس انڌا، او انڌا، توکي مان هلي علاج تنهنجو ڪرايان ٿو نه، اهڙيون تنهنجون اکيون سڌيون ڪرائيندم جو صفا سيٽ، 2 منٽن ۾ اهي ڪلوميٽر ڏسندي. بس نه ٿورو سمجهو، مان سخي ماڻهو آهيان، اهڙن کوڙن انڌن جو مان علاج ڪرايان. ڪاٿي ملندي؟ اڙي هي هلي نه، تو مونکي ٻڌايو ئي نه. اڙي توکي، اڙي توکي، اڙي تون ٻڌائي ڇو نه پيو ته انڌو ڀڳو وڃي پيو، ڀڄي ويو. هي به ڀڄي وئي، واهه منهنجي قسمت. اڙي تون ڇا پيو ڪرين؟ ها ها نالا ائين بيٺو آهين، نه ٻڌائي مونکي. ڀوتار او چاچا. جي چاچا. ٽي به ٿي هلندو، صبح کان وٺي روزي نه ڪئي آ. مفت ۾ کڻي هلندي با؟ نه با، ڪرايو وٺي پنهنجو. اڙي مون وٽ رپيو ئي نه بچيو آ، سڀ پئسا اهو انڌو کڻي ويو. وڃ پٽ، بس مونکي معاف ڪر، مون وٽ ٽڪو ئي ڪونهي. وڃ بابا وڃ. اچو اچو تڏهن هلون. منهنجي ته رن به وئي، رلي وري انڌو کڻي ويو. هلي اچو، توهان جي آسري مان به وا.